وشتکک ما تو چوکے تنداتیا منجا امروچ ما یک باز خاص سے موضوع سرا گپ جنے آسکاریے لومڑے ما اگا اے شمئی لومڑی گے چوکنتے یا پنچمی ہر آسکاری یک نوکے سفر انت وقتے کے شما آسکر بیت شمئی جسم دستہ کار بندات کنت ہارمون چو پروجسترون و ایسٹروجن تیزیہ گیشا بنت اے شمئی جسم انت کہ چکے واسطہ لوگ تیار کنگا انت پریشان مبیت اے سجاہے قدرتی انت او بلے اے مشہورے صحرا نجوری کہ فقط صحرا نہ کیت اے تا روچو شپے لوبت انت ماندگی محسوس بیت سینگا منجا درد بیت بلے پریشان مبیت اے سجاہیں عام نشانی انت انون چکیں گا پگنی لومنے ماہا شمے چک فقط گندمے یک دانگ اندازہ انت ہردک بلے باز بوخت دل جوڑ بوتک بنت مغزے بنیاد بیت ایوش ہردکیں چک او ایوش مزنے کار فولیک ایسڈ اے نام یات بدارت اوروچ 400 مائکروگرام حتمی بوریت اے شمے چکے مغز او ریڈی اسو کا سی جوڑ بیگا مدت کنت پالک دال اور نارنجیاں منجا ہم بلت پلے ڈاکٹر نس کا گولی بگریت چنکہ ضروری نصیحت بعض آپ بوریت صحت مند خوراک بوریت کافی آسودگی بکنیت اور ہلکی سیر بکنیت سگریٹ ہچنا شراب ہچنا اور پوت ہچ دوا مگریت چکے واسطہ ماتیں تنداتی سجاہاں لومڑی انت اوتی ڈاکٹرے کرا زوت برویت لومڑی گیں چیک اپ باز ضروری انت ہونے ٹیسٹ پنت بلڈ پریشر چارگ بیت وتی پیسری کے نہ جوڑیانی بابتا ڈاکٹرہ سجائیں بگوشت ڈاکٹر شمع یارنت قاضی نہ انت خطرے نشانی یاد پدارت اگا باز ہون بیات سخت ہکے درد ببیت تیجیں تاؤ بیات تا دستا ہسپتال برویت دیر مکنیت جان ساتگ سجہاں مہم انت یات بدارت آسکاری یک وشیں سفر انت آخرا شمع آغوشا شمع وتی چک ببیت وتی سرپد بیت ڈاکٹریں گوں ببیت او شاد ببیت میں ویڈیو چار گئے باز مہربانی لائک بکنت شیئر بکنت سبسکرائب حتمی بکنت خدا حافظ